کراڑ، اللہ دی قسم ہے، بھاویں کراڑی رن دے پتر ہن، خدا دی قسم ہے، ایݙے کچھائی دے پکے ہن، ایݙے کچھائی دے پکے۔ اتوں لکھا کر دے، وقولوا للناس حسنا، لوگوں سے اچھا سلوک کریں۔ ٹیبل دے تلوں مݙی ویندی پئی ہے دیہاں دی۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دی معراج۔ معراج کر۔ دل بینا بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں۔ آکھسو ہک آندا ہئی سکا جیہاں مولوی، سڑا جیہاں مولوی، ڳالھیں ٻئی طرح کریندا ہئی، اساں کھل تے ٹال گھتیندے ہاسے، ڳالھیں ساݙیاں دل آلیاں کریندا ہئی۔ کیا بات۔ بچے دی محبت سری اکھنی آئی۔ آ فرمائی، او جے لکھاں پتر محمد دے دین توں قربان۔ واہ واہ۔ میکوں پتہ ہے، میکوں ہی پتہ ہے، میکوں ہی پتہ ہے۔ تہاݙیاں جلدیاں دا میکوں ہی پتہ ہے۔ تے ہن ہک انچ دا فرق کائنی وے استاد جی۔ کیا بات۔ ہن بھاویں کراڑی دے پتر۔ کیا بات ہے جی، زندہ باد۔ پتر ڄمے خوش تھئے کرو۔ ہاں۔ واہ واہ، سبحان اللہ۔ دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ پتھر اڳاں پچھاں کائنی تھیا، بناں۔ لما یهبط من خشیة الله وما الله بغافل عما تعملون۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول الله۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار ہمہ یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم۔ کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں ݙو آیات بینات تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی مقدس محفل آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال انعقاد پذیر ہے۔ اللہ کریم دی ذات پاک جملہ منتظمین حضرات دے اہتمام کوں قبول فرما۔ اللہ کریم اڄ دی مقدس محفل اساں ساریاں واسطے توشۂ آخرت بݨاوے۔ اللہ کریم دی ذات پاک احباب دے اور انتظامیہ حضرات دے جو دلی جائز نیک مقاصد ہن، اللہ پورے فرما۔ سرکار دے لنگر اچوں اللہ ڈھیر لنگر عطا فرما۔ پیر طریقت، رہبر شریعت، خواجہ خواجگان، ولی کامل، پیر مغاں، حضور قبلہ خواجہ حافظ عاشق حسین باروی صاحب آپ اپݨی نشست صدارت تے متمکن ہن، تشریف فرما ہن۔ اللہ تعالیٰ ذی قدر مشائخ دا سایہ تا دیر تک سراں تے سلامت، باکرامت، باعافیت فرماوے۔ ذی قدر ثنا خوان حضرات بھائی محمد یوسف نبیل صاحب، آپ بھی اپݨی جگہ دے اتے موجود ہن۔ اللہ کریم دی ذات پاک اساں ساریاں کوں سرکار دی ذات پاک دا سچی سچی محبت نصیب فرما تے اساں ساریاں دے قلوب و اذہان کوں قرآن دی عظمت نال اللہ منور فرماوے۔ ذی قدر علماء، حفاظ، ثنا خوان، ائمہ مساجد، معلمین، متعلمین اور سرکار دے ذکر اقدس دی سماعت واسطے تشریف فرما سائیں دے تمام سوہݨے غلام۔ بڑی خوش نصیب والی بات ہے کہ رب تعالیٰ دی ذات پاک نے ساکوں ایک دفعہ ول زندگی دے اندر اے موقع نصیب کیتا کہ اساں قرآن کوں سمجھݨ واسطے آ چکے اور قرآن مجید کوں سمجھ تے دل دی تختی تے لکھݨ واسطے وی آ ڳئے۔ اور میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے وی اپݨے محبوب دی ذات پاک کوں فرمایا کہ من یرد اللہ بہ خیرا، اے محبوب، اپݨے غلام کوں آکھو کہ جیلے میں خدا دی ذات پاک کہیں دے نال خیر دا ارادہ کرݨا چاہنا، تاں ول میں خدا دی ذات پاک اوکوں مال و دولت نہیں ݙیندا، بلکہ یفقہہ فی الدین، ول اوکوں دین دی سمجھ چا ݙینا۔ جیلے کوئی شخص دین کوں سمجھدے تے دین دے اندر جیڑھی سمجھݨ دی پہلی کتاب ہے نا، او اللہ دی کتاب قرآن ہے۔ جیلے بندہ قرآن مجید کوں پڑھݨا شروع کریندے تاں ایویں سمجھو اللہ نے پوری مخلوق چوں، اللہ نے پوری وستی چوں، اللہ نے پورے علاقے چوں ایں ٻال کوں چݨ گھدے۔ اور رب تعالیٰ دی ذات پاک فرمیندے، میݙا چݨا ہویا بندہ جہان دے اندر جتھ وی رہسی نا، او نمائندگی جݙݨ وی کریسی، میں رب دی ذات دی کریسی۔ او جݙݨ وی بات کریسی، میں خدا دے احکام دی کریسی۔ اور او جݙݨ وی جہان دے اندر دنیا دے سامݨے آسی، اوندی زبان دے اتے یا قرآن دی عظمت ہوسی یا محمد دے فرمان دی عظمت ہوسی۔ تاں ہیں وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے اپݨے محبوب دی ذات پاک دے قلب مبارک دے اتے جو قرآن مجید دا احکام نازل کیتے، وحدہ لا شریک دی ذات پاک نے فرمایا، آؤ میں رب تعالیٰ دی ذات پاک دے کلام کوں پڑھو، ول میݙے کلام کوں دل دی تختی دے اتے لکھو، اور ول لکھ تے ول دنیا دے سامݨے باور کراؤ، اور دنیا دے سامݨے آکھو کہ اساں اوں کتاب کوں ٻیٹھے پڑھدے ہیں جیڑھی کلام اللہ دا ہے پر ٻولی محمد دی۔ ہیں وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے اپݨے مقدس کتاب قرآن مجید فرقان حمید وچ ایں مقام دے اتے حضرت سیدی یوسف علیہ السلام دی قوم دا ذکر کیتے۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام آپ اللہ دی جناب وچوں، رب تعالیٰ دی پاک بارگاہ وچوں، تمام انبیاء کرام وچوں آپ واحد نبی ہن جیڑھے اللہ دی ذات پاک دے جلالی نبی ہن۔ اور رب تعالیٰ دی ذات پاک نے آپ دے بارے ہی ارشاد فرمایا، فرمایا، جلالی تاں تساں آکھ ݙتا، آؤ میں خدا دی ذات پاک توں ݙساواں انہاں کوں میں صفت کیا عطا کیتی ہے، وکلم اللہ موسیٰ تکلیما۔ اللہ دی ذات پاک فرمایا، جیندے نال میں خدا ڳالھیں کرے نا، او میݙا موسیٰ کلیم ہے۔ اللہ اکبر۔ سرائیکی چ آہدے نے، اللہ دی ذات پاک فرمایا، جیندے نال میں خدا ڳالھیں کر تے کلام کرے نا، اوہی میݙا موسیٰ کلیم ہے۔ سرائیکی تے ٻئی طرح آہدے نے، اللہ سئیں دی ذات پاک نے فرمایا، اڄ وی اگر تساں میں رب تعالیٰ دی ذات پاک دے اوں نبی کوں ݙیکھݨا چاہندے وے نا، جیندے نال میں خدا دی ذات پاک کلام کرے نا، او میݙا پیارا نبی موسیٰ ہے۔ اللہ اکبر۔ ہیں وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے ٻئے مقام تے فرمایا، فرمایا، بعض کوں بعض دے اتے میں رب تعالیٰ دی ذات پاک نے فضیلت ݙتی ہے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اے جیڑھے رسولاں دی جماعت ہے، رسولاں دا گروہ ہے، اور جتنے وی رسل عظام میں خدا دی پاک بارگاہ چوں منصب نبوت اتے فائز ہن، میں خدا تعالیٰ دی ذات پاک نے ہر کہیں کوں منصب نبوت تاں عطا کیتے، مگر فضیلتاں مختلف ہن۔ سبحان اللہ۔ اللہ، اے فضیلتاں مختلف کیا ہن؟ فرمایا، منهم من کلم اللہ، بعض ایسے ہن جنہاں نال میں خدا کلام کرینا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اور بعض ایسے ہن، ورفع بعضهم درجات، جیڑھے میں خدا دی پاک بارگاہ چوں بلند رتبے دے اتے فائز ہن۔ اللہ سئیں، جیڑھے بلند رتبے دے اتے فائز ہن، او چوکھے ہن۔ فرمایا، ورفعنا فوقهم الطور، بعض ایسے ہن جنہاں کوں پہاڑاں دیاں چوٹیاں اتے کھڑا ݙتے۔ اچھا، اللہ سئیں، بعض کیسے ہن؟ فرمایا، ورفعناه مکانا علیا، بعض ایسے ہن جنہاں کوں میں خدا دی ذات پاک چھیویں آسمان تے کھڑا ݙتے۔ اللہ سئیں، اے تاں او تیݙے پاک بارگاہ تے برگزیدہ انبیاء کرام ہن، جنہاں کوں تساں اتنے وݙے منصب دے اتے فائز کیتے۔ تہاݙی جناب دے وچوں بلند رتبہ کون ہے؟ اللہ دی ذات پاک فرمایا، آؤ ول میں خدا دی ذات پاک تہاکوں ݙساواں، جنہاں کوں بلند رتبہ ݙتے ہم، او کائنات وچ ہک ذات ہے جیڑھا آمنہ دا لال ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، میں خدا دی پاک بارگاہ وچوں ایسی منصب دے اتے فائز ہن، جنہاں کوں میں خدا دی ذات پاک نے اپݨی جناب دے وچوں اتنا رتبہ عطا کیتا ہے، جہان دے اندر کہیں کوں اتنا مقام نہیں ݙتا جتنا محمد دے غلاماں کوں ݙتا۔ جیلے جہان اچ نبی دے غلاماں ورگا کہیں دا مقام کائنی، ول ݙساؤ تاں سہی، میرے محمد ورگا جہان اچ کیندا مقام ہے؟ تاں اللہ کریم دی ذات پاک نے ہیں وجہ واسطے سیدی حضرت موسیٰ علیہ السلام، جو کہ رب تعالیٰ دی پاک بارگاہ چوں بلند رتبہ نبی ہن، مگر آپ ہک ݙینہہ اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا، اللہ، میں نا تیݙے ہک بندے کوں ملݨا چاہنا، اور میکوں او بندہ دا ملوا۔ واہ واہ۔ اللہ اکبر۔ ݙیکھو نا، نبی تھی تے رب دی پاک بارگاہ وچ عرض پئے کریندن کہ اللہ سئیں، میکوں اپݨا بندہ ملوا۔ ہݨ ایں بات کوں سوچوں، ہݨ ایں بات کوں ݙیکھوں، آپ تاں منصب نبوت تے فائز ہن، منصب رسالت تے فائز ہن، اولو العزم انبیاء کرام دے اندر آپ دے شمار وچوں آپ دا ہی شمار آندے۔ آپ کوں اللہ کریم دی ذات پاک نے جیلے نبوت و رسالت دا مقام ہی عطا کیتے، ول آپ اوکوں ملن نا جیڑھے آپ کولوں زیادہ بلند رتبے دے ہوون۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ جیلے ایہو کجھ عرض کیتونے تاں اللہ دی ذات پاک نے فرمایا، موسیٰ، ݙساؤ ول کیکوں ملݨا چاہندے وے، کیڑھے بندے کوں ملݨا چاہندے وے؟ کمال دا جملہ ہے۔ آپ فرمایا، میکوں خضر ملوا۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ تمام علماء ایں بات اتے متفق ہن اور تمام محدثین کرام ایں بات اتے اتفاق کریندن۔ آپ فرمیندے نے، واقعی سچی بات ہے، سیدنا حضرت خضر علیہ السلام، آپ اللہ دے بندیاں وچ آپ دا شمار تاں ضرور ہے، مگر آپ دا نبوت والے معاملے وچ شمار کائنی۔ آپ ولی ہن پر نبی کائنی۔ قربان تھی ونڄاں، ہݨ جیڑھلے ولی ہوون تے نبی ٻیٹھے آکھن، میں انہاں کوں ملداں۔ واہ واہ، سبحان اللہ۔ سوچݨ والی بات ہے، غور کرݨ والی بات ہے۔ بندہ اتنا تھوڑا جیہاں سوچے تاں سہی۔ اللہ، اگر تساں ملݨا ہی چاہندے وے، ملاقات ہی کرݨا چاہندے وے، تاں ول تساں اپݨے توں اتے فضیلت والے نبی نال ملاقات کرݨ واسطے منتظر رہو، اشتیاق رکھو، محبت رکھو۔ تساں ولی کوں ملݨا چاہندے وے۔ خالق دی پاک بارگاہ وچوں جواب ملا۔ آپ نے فرمایا، تے پورا جہان پئے، ونڄ میݙے بندے کوں مل آ۔ آپ نے فرمایا، مولا، تیݙا پورا جہان ہے، میکوں ہی پتہ ہے، مگر تہاݙی پاک بارگاہ چ عرض کرینداں، جتھاں تیݙا بندہ ٻیٹھے، میکوں جاہ ݙسا، ٻیٹھا کتھ۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ دے ہتھ پاک نے فرمایا، سڄے ݙساواں چا میں مالک ہاں، کھٻے ہی ݙساواں چا مالک ہاں، اڳاں ہی ݙساواں چا مالک ہاں، پچھاں ہی ݙساواں چا مالک ہاں، چودھار ہی ݙساواں چا مالک ہاں، سرائیکی چ چفیر ݙساواں چا مالک ہاں، تیݙی اکھ کولوں اوجھل تاں کائنی۔ بے شک۔ تیݙی اکھ توں اوڈھر تاں کائنی۔ اتھاں ہک شبہ تاں آ سڳدے۔ احمد رضا آہدا کھڑا ہئی کہ موسیٰ علیہ السلام کوں اگر پتہ ہوندا تاں خدا کولوں پچھے ہا؟ تاں خیال کرائے، سنیاں نال کݙاں ٹنگ نہ اڑائے۔ سرائیکی اچ ٻئی طرح ہی آہدن، سنیاں کوں کݙاں چھیڑائے نہ، ورنہ سنی قبر دی آخری رات تک ہی تہاکوں کائنا چھوڑے۔ اللہ۔ اساں بالکل بھاویں سادے انداز اچ ودے رہنے، مگر اساں سنی عقیدے تے پختہ ہی ہونے، پکے ہی ہونے۔ بے شک۔ ول اساں اپݨی گھر دیاں ککھ دیاں کلیاں کوں کائنی سے ݙیہدے، اساں جݙݨ ہی ݙیہدے ہیں، ول محمد دی وفا ݙیہدے ہیں۔ واہ واہ۔ ول مصطفیٰ کریم دا دین مبارک ݙیہدے ہیں، ول آقا کریم علیہ السلام دی ذات پاک دے نال وابستگی کوں پختہ ݙیکھݨا چاہنے ہیں اور قیامت تک دنیا کوں ݙساوݨا چاہنے ہیں۔ بھاویں مالی طور دے اتے کمزور ہوسوں، مگر عقیدت کمزور کائنا ہوسی۔ اور عقیدہ ساݙا اونویں ہوسی جیڑھا عقیدہ سیدنا صدیق اکبر دے لنگر اچوں ملے، جیڑھا عقیدہ عمر بن خطاب توں ملے، اور جیڑھا عقیدہ عثمان غنی توں ملے، اور جیڑھا عقیدہ مولا علی توں ملے۔ آپ نے فرمایا، کوئی چیز اوڈھر تاں کائنی، کوئی چیز لکی ہوئی تاں کائنی، مگر پتہ چل ڳیا اللہ دی پاک بارگاہ وچوں اجازت طلب کر تے ولی واسطے ونڄݨا، اے اللہ دے نبیاں دی سنت ہے۔ اللہ اکبر۔ اور رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، اگر تساں میݙے کامل کوں ملݨا چاہندے وے، تاں ول میں خدا دی ذات پاک پورا فرش وچھائے، ونڄو تساں میݙے بندے کوں ملو۔ پہلی بات اے ہے کہ اللہ دے مقبول بندیاں کوں ملݨ واسطے سفر کرݨا چاہیدا ہے۔ آقا دی امت پاک دے اندر ہک ایسا شخص وی آیا ہئی، جیں وݙے سارے فتوے لا ݙتے ہن، اور فتوے لا تے انہاں نے فتویں دی بچھاڑ کر تے کتاباں لکھیاں ہن، اور کتاباں لکھ تے اتنا کجھ آکھݨ لڳا۔ انہاں آکھیا، اگر سفر ہی کرݨا چاہندے وے نا، تاں تساں ترے مسجداں دے سفر کیتے کرو، ایندے علاوہ کوئی سفر نہ کرائے۔ اوندے کول پچھا ڳیا، ایندے علاوہ اگر سفر کروں؟ آکھے اوندا سفر کرݨا حرام گردانا ویسی، حرام ڄاݨا ویسی، اور اوندے نامہ اعمال اچ اوندا سفر کرݨا حرام لکھا ویسی۔ لوگیں انہاں کول پچھا، او کیڑھے کیڑھے سفر ہن؟ او آکھے، مسجد نبوی واسطے ونڄائے، مسجد حرام واسطے ونڄائے، مسجد اقصیٰ واسطے ونڄائے، پر ٻیا کہیں واسطے نہ ونڄائے۔ ساݙے علماء وی تاں اللہ دی ذات پاک نے کمال دے عطا کیتے۔ رب دی ذات پاک نے جیڑھے ساکوں علماء ݙتے نا، خدا دی قسم ہے، بھاویں ویل چیئر تے ٻیٹھا ہووے نا، پر جوان اپݨا عشق ݙکھا ݙیندا ہے۔ بے شک۔ ہیں، جنہاں دیاں ٹنگاں کائنا ہن، اوں ساکوں ٹنگاں تے کھڑائے۔ اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھا جائے، جنہاں دیاں ٹنگاں کائنا ہن، انہیں ساکوں ٹنگاں تے کھڑائے۔ تے جیندیاں اپݨیاں ٹنگاں ہن، او ٹنگ نال ٹر تے کݙاں محمد دی ختم نبوت تے پہرے ݙیوݨ واسطے ہی نہ آوے۔ ہیں؟ آقا دی ذات پاک نال وفا دا اظہار کرݨ واسطے ہی نہ آوے۔ ݙسا تاں سہی، کیا او شخص معزول نہ ہئی، مجبور ہئی، اور مجبور کیسا ہئی؟ کاش رب تعالیٰ دی ذات پاک تھوڑا جیہا میکوں قوت جسمانی عطا کر ݙیندا، پتہ نہیں دنیا دی کیسی تقدیر بدلا ݙیوے ہا۔ مگر آپ نے ول وی ثابت کر تے ݙسا ݙتا، لوگو، بھاویں معذوری ہئی، ول اتھاں مجبوری کئی کائنا ہئی، ول صرف عشق ایہو کجھ ہئی، ول دنیا دیاں ٹھٹھردیاں سردیاں دا ݙر کائنا ہئی، ول ݙر ہکو کجھ ہئی، سائیں آکھ ݙیون، علم تیکوں ݙتا ہم، پہرا ہی نہ ݙتا۔ واہ واہ۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، حضور، میں کائنات دے اندر اوں مقبول بندے کوں ملاں تاں ول کتھاں ملاں؟ آپ نے فرمایا، اے تاں تیکوں ݙسیساں، مگر اے توں پہلے ݙسا، اے بندہ، اے معترض، کہ تیں انہاں مسجداں دا اکھا خفا کیوں ہیں تے میݙے مقبول بندے کول اعتراض کیوں کروائے؟ اوں شخص نے ایہو کجھ جواب ݙتا، اوں آکھیا، اگر میں اعتراض کرݨا چاہواں تے میں معترض بݨ تے تہاݙے سامݨے آ چکاں، تاں میݙا قول ٹھیک ہے، میݙا اکھاݨ ٹھیک ہے اور میݙا قول قوی ہے۔ اوں آکھیا، تیݙا قوی نہیں، تیݙا ضعیف ہے۔ اوں آکھیا، میݙا قول ضعیف کیویں؟ اوں آکھیا، پہلی بات تاں ہے کہ توں آکھݨا چاہنے نا کہ ترے مسجداں دے علاوہ جیڑھا سفر کرے حرام ہے۔ اوں آکھیا، حرام ہے۔ اوں آکھیا، چلو ایہو کجھ ݙسا چا، موسیٰ علیہ السلام سفر کیندے واسطے کیتا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ بالکل ایویں تھوڑا جیہاں دماغ دے اتے زور ݙے تے ٻہوائے، انشاءاللہ کوئی نہ کوئی ڳالھ کݙاہیں نہ کݙاہیں تیڑ تہاݙے لڳ ویسی۔ بے شک۔ اور کݙاہیں نہ کݙاہیں منزل تک پہنچیسوں اور اپݨے نقطے تک کھڑا تے تہاݙے دل دے دروازے تے دستک ݙے تے ول ٹر ویسوں۔ ایہدے ول آقا فرمایا، او سفر کیندے واسطے کیتا نے؟ آپ فرمایا، قرآن آہدے او ہک ولی واسطے کیتا نے۔ تے آپ فرمایا، ول حیا کر۔ اللہ اکبر۔ فرمایا، حیا کر۔ فرمایا، کیا؟ آپ فرمایا، نبی تھی تے سفر ولی واسطے کرے، حکم خدا ݙیوے۔ ݙسا، جیڑھا نبی دا طریقہ ہوندے، اے جواز اتے ہوندے یا نبی دا طریقہ شریعت اتے ہوندے؟ اوں آکھیا، تاں شریعت تے ہوندے۔ آپ فرمایا، ایندا مطلب ہے قرآن دی نص توں ثابت ہے، ولی واسطے سفر کرݨا رب دا حکم ہے، نبیاں دی سنت ہے۔ ہاں، بے شک۔ اللہ اکبر۔ ہݨ ݙیکھو نا، اتھاں کیندے واسطے سفر کرݨے؟ ولی واسطے۔ ہک دفعہ ول آکھاں، کیندے واسطے سفر کرݨے؟ اولیاء اللہ واسطے۔ کیندے واسطے سفر کرݨے؟ مقبولانِ خدا واسطے۔ کیندے واسطے سفر کرݨے؟ صالحین لوگاں واسطے۔ کیندے واسطے سفر کرݨے؟ اللہ دے مقبول بندیاں واسطے۔ میں تیرے کول پچھݨا چاہنا، اللہ دی ذات پاک نے سفر کرݨ دا حکم ولیاں واسطے ݙتے۔ تہاݙے کول پچھݨا چاہنا، تساں ریلی واسطے سفر کیوں کریندے؟ واہ واہ۔ جیڑھے بالکل چپ تھی ڳئے، میرے خیال دے رڳ دے ہتھ ٹھیک آ ڳئے۔ اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، تساں میلیاں واسطے سفر کیوں کریندے؟ سچ ہے۔ تساں ملھݨ واسطے سفر کیوں کیتن؟ ناچ گانے واسطے سفر کیوں کیتن؟ لہو لعب واسطے سفر کیوں کیتن؟ ہائے ہائے۔ کیا صرف فتنہ تہاکوں ولی دا نظر آندے؟ اعتراض تہاکوں ولی دا نظر آندے؟ کیا اڄ تک کہیں پمفلٹ لکھ تے ݙتے؟ جیڑھا کجھ ریلیاں دے اتے خرچ تھیندے، شریعت ساکوں جواز ثابت کر تے ݙیو۔ واہ واہ۔ کاش اساں اڄ اپݨی قبرستان دے اندر کہیں بابے دا عرس مناوݨ لڳ ونڄوں، جیندیاں مائیں لتاں نہیں ٻدھیاں، اوہی بھونکے۔ معافی۔ کیا بات ہے۔ ٹورنامنٹ کھڑے تھیندن، کوئی نہیں پیا ٻولیندا۔ بڑے بڑے ایونٹ کھڑے تھیندن، کوئی نہیں پیا ٻولیندا۔ بڑے بڑے چراغاں کھڑے تھیندن، کوئی نہیں پیا ٻولیندا۔ ٻولیندا ہی ہوندے واسطے ہے، جیلے اساں اللہ دے کامل بندیاں واسطے سفر کرݨے۔ ہائے۔ واہ۔ پتہ چل ڳیا، انہاں کوں ضد سفر دے نہیں، انہاں کوں ضد ولی نال۔ اور جیڑھا بندہ اڄ اگر ولی واسطے یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اڄ اگر کوئی شخص ولی واسطے سفر کرݨ واسطے ٹرے تے کوئی بندہ اعتراض چا کرے نا، پکا پیڈھا اکھیں نوٹے آکھ ݙیوائے، تیں قرآن دا انکار کیتے، محمد دے فرمان دا انکار کیتے۔ اساں انہاں لوگاں دے اڄ وی پیروکار ہیں جیڑھے قرآن کوں وی منیندن، محمد دے فرمان کوں۔ بے شک۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ساݙے کاملین دیاں خدمتاں دے اندر جیلے کوئی شخص پہنچدے نا، ول مقبولانِ خدا جیلے اپݨے پیاریاں کوں ݙیہدن نا، ول سر دی اکھ نال نہیں ݙیہدے، او دل دی اکھ نال ݙیہدے۔ موسیٰ علیہ السلام فرمایا، اللہ سئیاں، او بندہ کتھاں ملسی؟ اللہ دی ذات پاک فرمایا، چفیر پئے، رقبہ پئے، ونڄ ݙیکھ کتھاں ملدے۔ آپ فرمایا، چلو اللہ سئیاں، میکوں پاسا نہ ݙسا، سمت نہ ݙسا، مشرق، مغرب، شمال، جنوب نہ ݙسا، میکوں ایہو کجھ ݙسا چا، تیݙا بندہ جتھاں راہندے نشانی ݙسا چا۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ ہک دفعہ ول، جتھاں تیݙا بندہ راہندے صرف نشانی ݙسا چا۔ ہک بات یاد رکھائے، اللہ والیاں دے مکان کائنی ہوندے، نشانی ہوندی وے۔ کیا بات، زندہ باد۔ اللہ، ہک دفعہ ول آکھاں، اللہ والیاں دا مکان کائنی ہوندا، ہاں۔ کیونکہ مکان انہاں دا ہوندا جیں مکان وچ رہݨا ہوندا۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، کیا بات ہے، بے شک۔ اللہ اکبر۔ اللہ والیاں دا مکان کائنی ہوندا، اللہ والیاں دے نا نشانیاں ہوندے۔ جی۔ اگر کوئی شخص آکھے چا، احمد رضا ایݙا وݙا دعویٰ کر کھڑے کہ اللہ والیں دے مکان کینی ہوندے۔ اڄ ݙیکھو چا اللہ والیں دے مکان تاں ہن۔ میں کہیا کتھاں ہن؟ یعنی پیر سواگ سئیں چلے ونڄو، مکان تاں ہے نا۔ پیر باہرو سئیں چلے ونڄو، مکان تاں ہے نا۔ پنل پیر دے چلے ونڄو، مکان تاں ہے نا۔ واہ واہ۔ ہیں؟ سلطان العارفین سئیں دی خدمت اچ چلے ونڄو، مکان تاں ہے نا۔ میں کہیا کہیں اللہ والے کول کݙاں پچھے وے؟ اے جوان اتھائیں مقید تاں کائنی نا، محدود تاں کائنی، اتھائیں ستے تاں کائنی پئے، اتھائیں ٻیٹھے تاں کائنی، کچہری محمدی تاں ہن نا۔ سرکار دی پاک بارگاہ چ حاضر تاں ہن نا، اور جیلے آقا دی پاک بارگاہ دے اندر ونڄ کے حاضر تھیندن اور اتھاں اپݨے معاملات طے کریندن، آپ فرمیندن، ول ساݙیاں نشستاں سرکار دی پاک بارگاہ چ ہی ہوندیاں۔ لوگ ساݙے در آئے ودے ہوندن، اساں اپݨے یار در ڳئے ودے ہوندے۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ اے صرف نشانی ہے۔ کتھ ملسن؟ فرمایا دربار تے ملسن۔ آ فرمایا صرف میکوں نا اپݨے بندے دی نشانی ݙسا، جتھاں تیݙا بندہ رہندا ہے۔ ہݨ توجہ نال سݨو تے چس چاؤ۔ آ فرمایا نشانی ݙساواں اپݨے بندے دی؟ جی ہاں۔ فرمایا جتھاں مردہ شے زندہ تھی ونڄے، میݙا بندہ اتھاں ہی ٻیٹھے۔ سبحان اللہ۔ جتھاں سرائیکی، جتھاں موئی ہوئی شے جی پووے۔ ہائے، ہائے، ہائے۔ جتھاں موئی ہوئی شے جی پووے تاں بندہ۔ کیا بات۔ واہ، واہ۔ ہݨ تاں پیراں کول جیلے بندہ ویندے، جیندا ویندے تے ول واپس مویا۔ اللہ۔ جیب بھر تے ویندے تے ول چھے۔ ساکوں کیا پتہ اڳاں قصائی ٻیٹھا ہے۔ کوئی ایہو جیہاں پیر کائنی، کوئی ایہو جیہاں پیر۔ ہائے۔ کوئی۔ اللہ۔ میں نشانی ݙسیندا کھڑاں، نشانی ݙسیندا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر میری نشانی اڳاں پچھاں ہووے تاں ول اعتراض کرائے، اٹھائے، آکھ ݙیوائے، احمد رضا ڳالھیں غلط کھڑا کریندے، اگر ٹھیک ہووے، ٻلائے نہ، صرف سر ہلائے۔ کیا بات ہے۔ ہاں، سر ہلا تے میکوں نکا نکا ہک ڳالھ ݙسائے چا، ول میں ہولے ہولے اڳاں ٹر پوساں۔ ہک دفعہ ول آکھاں چا، جتھاں موئی ہوئی شے زندہ تھی ونڄے۔ واہ واہ۔ اور اے سوال خود حضرت سیدنا عبداللہ بن عمر بن خطاب، حضرت سیدنا عبداللہ بن زبیر کوں کیتا ہے۔ آپ فرمایا، مویاں کوں زندہ کر آئے وے؟ اللہ اکبر، اللہ، مردیاں کوں زندہ کر آئے۔ واہ واہ۔ آپ فرمایا، اساں قبرستان تاں کائنی ڳئے۔ آپ فرمایا، ضروری تاں کائنی بھئی قبرستان اچ ہی موئے ہوئے ہوندے۔ کجھ ضمیر دا ہی بندہ مردہ ہوندے۔ واہ واہ۔ کجھ بندہ غیرت دا ہی مردہ ہوندے۔ کہیں اچ غیرت مر ویندی ہے، کہیں ویلے ضمیر مر۔ ہائے ہائے۔ اے ہی تاں مویا ہوئے۔ تے ہݨ جیندے ٻیٹھے ہیں، موئے ٻیٹھے ہیں۔ گھر اڄاڑی ٻیٹھے ہیں۔ ہائے۔ ہاں، ہاں۔ سارے وصل میں تاں نہ چھلاں۔ پتہ تاں تہاکوں ہی ہے۔ اللہ دی قسم ہے، مر ڳئے ہیں، مر ڳئے ہیں، ضمیر ہی مردہ ہے۔ معافی۔ اللہ۔ جنہاں دے ضمیر زندہ ہن نا، ضمیر زندہ ہن، انہاں گستاخاں کوں جتی کوں ہتھ نہیں لاوݨ ݙتا۔ سچ ہے۔ ول انہاں جتیاں ہتھ لائے ہن تاں ول فرمائے نے پہلے دھووو، گستاخاں ہتھ لائے۔ اڄ او کتھ ہن زندہ ضمیر انسان؟ صرف جتی کوں ہتھ نہیں نے لاوݨ ݙتا۔ اڳلی ڳالھ وݙی وے۔ جتی دی کوئی اہمیت ہے؟ کوئی اہمیت؟ جتی ہے، پیراں دی ہے، بندہ لیٹرین وچ، واش روم وچ، بندے فارم وچ، بھاݨ وچ پا تے بندہ رہندے۔ ایندی کوئی اہمیت ہے؟ ہاں، فرمایا نہیں، ہتھ لائے، دھوو۔ ہتھ ملاوݨ تاں جتھ رہ ڳیا۔ آپ فرمایا، کرن گستاخیاں، پاؤں جپھیاں۔ دل بینا بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں۔ اڄ ساݙے کھاوݨ گستاخاں دے رلے، ساݙے ٻہݨ گستاخاں دے رلے، ساݙیاں جپھیاں گستاخاں دے رلے، ساݙے کاروبار گستاخ۔ میر ہے، مجبوری ہے، کہیں مجبوری ہے۔ اقبال ٻیٹھا روندے، گر ملک ہاتھوں سے جاتا ہے جائے، مگر احکام حق سے نہ کر بے وفائی۔ واہ واہ، سبحان اللہ۔ کاروبار ونڄے، ونڄݨ ݙیوے، بزنس ونڄے، ونڄݨ ݙیوے، معاملات ونڄے، ونڄݨ ݙیوے، منہ ونڄے، ونڄݨ ݙیوے، پر ہک کریں، کݙاں اپݨا عقیدہ نہ ونڄݨ ݙے۔ واہ واہ۔ اپݨے عقیدے کوں بچاؤ۔ بے شک۔ حق ہے۔ آپ نے فرمایا، عبداللہ سئیں؟ انہاں آکھیا، جی۔ مردے کوں زندہ کر آئے؟ آپ فرمایا، قبرستان ہے، ڳئے کائنی سئیں۔ آپ فرمایا، ضروری ہے تساں قبرستان ونڄو، معاملہ کیا ہے؟ ہوئے، ہوئے، ہوئے۔ واہ، واہ۔ اور جیڑھی کتاب وچوں نقل مار تے میں حوالہ تہاݙی خدمت وچ ݙیوݨا چاہنا، کتاب کوئی چھوٹی جہیں کائنی۔ عاشق رسول کتاب لکھݨ والا ہے مولانا عبدالرحمن جامی، عاشق مدینہ۔ سبحان اللہ۔ شواہد النبوۃ دے اندر ورقیاں دے اتے ٻال لکھی ٻیٹھن، حضرت سیدنا امام حسن بن علی، آپ نبی سئیں دی ذات پاک دے ݙوہترے ہن۔ اور سیدنا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک، آپ سیدنا ابو بکر صدیق دے ݙوہترے ہن۔ حضرت سیدنا عبداللہ بن زبیر، اے صرف حضرت صدیق دے ݙوہترے نی، نبی سئیں دے پھپھیر دے پتر وی ہن۔ پھپھیر کیکوں آہدن؟ بوا دا پتر۔ پتر تے اے اوندا پتر۔ واہ واہ۔ نبی سئیں دی بوا ہئی نا، حضرت سیدہ بی بی صفیہ پاک بنت عبدالمطلب پاک، آپ دا نکاح حضرت عوام نال تھیا ہے۔ حضرت عوام وچوں رب تعالیٰ دی ذات پاک ہک بیٹا ݙتا، حضرت زبیر۔ حضرت زبیر سئیں دا نکاح تھیا حضرت سیدنا ابوبکر صدیق دی دھی حضرت اسماء نال۔ حضرت سیدی اسماء آپ جیلے مدینہ پاک تشریف گھن تے آئیاں، نبی سئیں دی ذات پاک دے مدینہ پاک دے اندر، تب حضرت سیدنا ابوبکر صدیق کوں بندیاں اطلاع پہنچائی۔ انہاں آکھے، مصطفیٰ کلھے مدینے ونڄے نہ پئے، ساکوں کوئی ݙر کائنا ہئی۔ محمد آپ ہی ڳئے پیا، ساݙیاں عورتاں کوں نال گھدی۔ اے ساکوں دشمنی ہے محمد نال۔ اساں ہݨ ٻیا تاں کجھ نہیں کر سڳدے، اپݨیاں عورتاں کوں ولا تاں نہیں سڳدے، مگر جادو ایݙا کریسوں، انہاں دی نسل ودھسی کائنا۔ کوئی عورت بچے کوں جنم کائنا ݙے سڳسی، کوئی عورت ٻال ڄا کائنا سڳسی۔ حضرت ابوبکر صدیق نبی سئیں کول آ ڳئے، یا رسول اللہ، اساں تاں تہاݙے رلے آ ڳئے ہاسے، ساݙا مال، جان، تن، دھن، سب کجھ تہاݙے توں قربان ہے۔ مکے دے لوکاں پچھوں ہوا ݙیوݨی شروع کر ݙتی، انہاں آکھیا، اساں جادو ایݙا کریسوں، تہاݙی نسل ہی کائنا ودھسی۔ آقا دی ذات پاک فرمایا، ابوبکر، ہک ڳالھ ݙساواں؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، اسماء دا نکاح کیندے نال تھئے؟ فرمایا، زبیر نال۔ فرمایا، اسماء حاملہ ہے نا؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، خوشخبری ݙیواں؟ جی ہاں۔ فرمایا، پتر ڄیسی۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا ڄیسی؟ پتر۔ سارے کجھ ٻولو۔ کیا ڄیسی؟ سارے، سارے ٻولو۔ جیڑھے پتر ٻیٹھے ہوئے، او ٻولو ٻیٹھے۔ جیڑھے دھی ورگے ٻیٹھے ہوئے، او چپ کر۔ واہ واہ۔ ہاں، جیڑھے دھیاں ورگے ٻیٹھے ہوئے، تاں چپ کرو۔ جیڑھے پتر ٻیٹھے ہوئے، تاں ٻولو ٻیٹھے۔ اے، دھی ڄمے خوش تھئے کرو، پتر ڄمے والی خوش تھئے کرو، کیونکہ اللہ دی ذات پاک دا فیصلہ، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ خدا دی ذات پاک فرمائے، جیکوں چاہواں دھیاں ݙیواں، جیکوں چاہواں پتر ݙیواں، پتر ڄمے خوش تھئے کرو۔ ہاں۔ اڳلا جملہ ݙیندا پیاں، تہاݙے متھے چیک کریندا پیاں، دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ واہ، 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 کیا بات ہے۔ اللہ۔ پتر ڄمے خوش تھئے کرو۔ ہاں۔ واہ، واہ، سبحان اللہ۔ دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ ہاں، ݙاڈھے خوش تھئے کرو۔ سبحان اللہ۔ ول دھی ڄمے ول منہ کماݨا چا کیتو، ڄم پئی ہے، ہک لاٹ ݙیوݨی پوسی۔ اللہ۔ وگھا ݙیوݨا پوسی، قلعہ ݙیوݨا پوسی، کنال ݙیوݨی پوسی۔ پچھلے چا ڳن قبرستان، توں ہی چا ونڄیں۔ کافی۔ سچ ہے۔ دھی کوں نہیں ݙیندا پیا نا، نہ ݙے۔ لکھ تے میکوں ہی ݙسا۔ جیلے توں مرسیں تیکوں ہیں رقبے دفنیسن۔ خدا خراب کری، لڑدیں تاں ہوندے واسطے لڑ جتھاں تیکوں مرݨ دے بعد دفنا ویندا سہی۔ تیݙے اکھ نٹیجݨ دی دیر ہے تے سرکاری جا تے تیݙی قبر کھٹیجݨ دی دیر ہے۔ اوہا زمین پئی آکھسی، اوئے، او لعنتا۔ ہائے ہائے۔ ساری زندگی بھیݨ کوں نہ ݙتوئی۔ اڄ چا آئی تے نہیں ڳیا۔ حق ہے بھئی، صحیح حق ہے، زندہ باد۔ یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ رب تعالیٰ دی ذات پاک دا وعدہ ہے، میں رب دی ذات پاک نے سارا قانون بݨا تے ݙتے۔ پتر ڄمے ݙو حصے ݙیوائے، دھی ڄمے ہک حصہ۔ ہک حصے۔ وائے جیندی ݙو حصے نال بکھ نہیں ویل آندی تاں۔ ہائے، سچ ہے، بے شک۔ واقعی۔ تنخواہ ہے استاجی 80,000، اتوں کھڑا گھندے 20,000 فضل اللہ دا۔ او مرو، جیندی 80,000 نال بکھ نہیں لہندی۔ ہاں۔ ہائے ہائے۔ 80 نال لہندی؟ وی نہ۔ بس آ مولوی ٹھیک آیوں۔ ہاں۔ 3500، 4000، 7000 ساݙا مہینے دا مکائے وے۔ چنگ چنگ کے ملدا کھڑے 4500، اساں ول وی خوش۔ ہاں، کیا بات ہے۔ بے شک۔ ہاں، تو سبحان اللہ تیرے وی تھائیاں کھا۔ ہاں، اتھائیاں۔ کیونکہ مولوی خوش ہے۔ حالی تہاکوں میریاں ڳالھیں لطیفے نظر آندن، تساں وݙے لا روسو۔ آکھسو ہک آندا ہئی سکا جیہاں مولوی، سڑا جیہاں مولوی، ڳالھیں ٻئی طرح کریندا ہئی، اساں کھل تے ٹال گھتیندے ہاسے، ڳالھیں ساݙیاں دل آلیاں کریندا ہئی۔ کیا بات ہے، بے شک۔ سچ ہے۔ جیڑھا رب دی ذات پاک نظام بݨائے، اوندے اندر رد و بدل نہ کرائے، تبدیلی نہ کرائے، اللہ ناراض تھی ویسے وے۔ دھی ہے، اوکوں ہک حصہ ݙیو، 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 قبر دی منزل سوکھی کرو۔ آسی عزرائیل نرگٹ کول پکڑیسی، ہکو جملہ آکھسی، جیویں دنیا وچ بے شول ہاویں، اڄ اونویں بݨ بے شول ݙکھا۔ کتھ کڑکے دھڑکے، ہݨ تم ڳئی چپ چاپ ستا پئیں ٻول ݙکھا۔ ہن باڈی گارڈ ہزار تیݙے، ہݨ ہک ہمراہی تاں کول ݙکھا۔ بدبختا مال پرائے کھادے نی، ہݨ پکڑ کہیں کوں جھنجھوڑ ݙکھا۔ ہک لیر دے ٻدھ اچ ٻدھا پئیں، ہے طاقت ڳنڈھ کھول ݙکھا۔ ہن شوق پیر پہاڑ تیݙے، ہݨ سکھڑی انگل تاں چول۔ چول ݙکھا۔ بے شک، سچ۔ ہݨ چول۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ زندہ باد۔ ابو بکر جی، فرمایا، اللہ سئیں تیکوں ݙوہترا ݙیسی۔ ہاں۔ فرمایا، پتر ݙیسی؟ فرمایا، انہاں جو آکھے ول جدوں فرمایا، پتر ݙیسی۔ سیدنا ابو بکر صدیق فرمایا، خوش تھیا ودا، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی، ݙوہترا ڄمسی۔ منافقاں تاں ڳالھ پچاری تے میں کہ ݙوہترا ڄمسی، ݙوہترا۔ انہاں آکھے جادو کریسوں، آکھے لکھ بکواس پئے مارو۔ سئیں آکھ ݙتے تقدیر دا فیصلہ بدل ڳیا۔ ہاں، بے شک۔ سیدی حضرت ابو بکر صدیق فرمیندن، تانگھ ہئی انتظار ہئی، وقت آیا پتر ڄما۔ ہاں۔ اطلاع پہنچی صدیق سئیں جی، فرمایا دھی پتر ڄے۔ ہاں، فرمایا ٻال کوں چاتم کپڑے چ ولھیٹ تے سرکار دی پاک بارگاہ گھن ڳیوم۔ ٻال کوں میں ہاں نال لائی ودام۔ آقا دی ذات پاک کھل تے فرمایا، ابو بکر! میں کہا، جی۔ فرمایا، کافراں آکھا ہئی نسل کائنا ودھݨ ݙیساں۔ ہاں، فرمایا، یا رسول اللہ، تساں آکھ ݙتے رب کر چھوڑے۔ ہاں۔ واہ، واہ۔ سبحان۔ آقا دی ذات پاک فرمایا، ٻال کوں نیڑے کرو، میں محمد گھٹی آپ ݙیواں، اذان ہی آپ ݙیواں۔ ہݨ جیکوں گھٹی مسجد دا امام لاوے، واہ، واہ۔ ہوندی پھوت نہیں ماندی۔ ہاں، سچ ہے۔ تے جیکوں گھٹی پیر ٻاہروں چا لاوے، سبحان اللہ۔ خدا دی قسم ہے، ٹور نہیں ماندی۔ تے جیکوں گھٹی مہر علی، آہا۔ آئے ہائے۔ علی چا لاوے، ݙسائے تاں سہی اوندی ولایت وچ کہیں قسم دا شک ہوسی؟ نہیں۔ صدقے تھی ونڄاں سیدنا حضرت عبداللہ بن زبیر دی قسمت توں جیکوں گھٹی آمنہ دے لال لائی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ نعرہ تکبیر، سارے ٻولو، اچا ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ احباب کھڑن تھئے، جنہاں دوستاں دے اڳوں جگہ ہے، تھوڑا اڳے تھی ویسو، مہربانی ہوسی۔ اے چنڈاں جگہ پئی ہے، ایݙوں وی پئی ہے، اوݙوں وی پئی ہے، مہربانی ہوسی۔ جیڑھے پچھوں احباب کھڑن، سائیڈ کولوں آ ونڄن، جگہ ہے سائیڈ کولوں، مہربانی، مہربانی۔ جنہاں دے اڳوں خالی جگہ ہے، تساں پر کر چھوڑیسو، خود ݙیکھ گھنسو، خود انصاف کریسو۔ نعرہ ہک وار ٻیا سݨاؤ، نعرہ تکبیر۔ آل نبی دا استقبال جیویں حق بݨدے، ادب تعظیم دا مظاہرہ کریندے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ تاریخ دے ورقے ولا کے ݙیکھو، جیکوں گھٹی میݙے سئیں دی ذات پاک ݙتی ہے، یزید کول برداشت کائنا تھیا۔ کیندے کولوں؟ کیندے کولوں؟ کیندے کولوں؟ یزید پلید۔ اے چس ہے۔ اے چس ہے۔ ول پھرولو ہیں ڳالھ کوں، ول میں چس چ وینا۔ واہ واہ، سبحان اللہ، کیا بات۔ یزید پلید۔ پلید، لعین، ول علیہ اللعنت۔ ایں تے لعنتی ہووݨ اچ کوئی شک ہے نہیں۔ بے شک۔ جیڑھا شک کرے، اوندی لعنتی ہووݨ اچ شک ہے نہیں۔ واہ، واہ، واہ۔ سچ ہے، سچ ہے۔ طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو۔ ایندے والا کائیں، ایندے لعنتی ہووݨ شک کائنی۔ جیڑھا ایندے لعنتی ہووݨ شک کرے، اوندے چ کائنی۔ واہ واہ۔ ہائے ہائے۔ اساں بابا لنگر ہی حسین دا کھانے، گیت ہی حسین دے گا۔ ہائے ہائے۔ بے شک، الحمدللہ۔ بتلا دو گستاخ نبی کو، غیرت سنی زندہ ہے، دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے۔ اور مت پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ زندہ ہے، بے شک، بے شک۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ جی۔ اے کہیں کتاب دی نقل مریندا کھڑاں، ول تہاکوں ݙسیندا کھڑاں، ول موج کولوں گھندا کھڑاں، ول تہاکوں ونڈا تے ݙیندا کھڑاں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ اڳلا لفظ ݙے ݙے، شعر ݙے ݙے، میں متھے پڑھ گھنساں۔ جیندی طبیعت خراب ہوئی تاں 112 دی سہولت اتھاں ودی وے۔ میں چوا تے ول تہاکوں کاکا نشتر ہک اچ ہی بھیج سڳداں تے ٹو اچ ہی بھیج سڳداں، بندے اپݨے ٻیٹھے ہن۔ طبیعت ݙاڈھ ہمدی اتھاں چیک کریساں۔ جے اگر اتھاں مزید خراب عقیدے والی تھی ڳئی، ول پیر پاک ہوراں ٻیٹھے ہن۔ اچھا۔ اتھائیں ول علاج چا کریسوں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دی معراج۔ معراج کر ڳئے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت، حسینیت، اچھا، اچھا، اچھا۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت مردہ باد۔ اچھا، میں جیڑھا نعرہ پکائی ودا نا، اپݨے بابے پاک دا ناں دا، اے میں ایں پوینا، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ اگر کہیں دے ہتھ سلام یا حسین دے جھکے ہن نا، میں ہک بات عرض کرݨا چاہنا، اگر تیݙے ہتھ غازی عباس دے ہتھاں توں زیادہ قیمتی ہن، ول ایویں کر، انہاں کوں لکا تے کچھ اچ ٻہہ تے ٻہہ۔ اللہ کرے تیݙا ہتھ ول کہیں پلیت واسطے کھڑا تھیوے، پاک واسطے نہ تھیوے۔ اگر چاہنے اے تاں ملے ہی پاکاں دی برکت نال ہے۔ ول ہک دفعہ سلام کر تے لہرا تے ݙسا، تاکہ مدینہ پاک دے اندر جیڑھے مووی لائیو چلے، آقا سئیں فرما ݙیون، میرے نال ہی ٹھردے ٻیٹھن، میرے ݙوہترے نال ہی ٹھردے ٻیٹھن۔ سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، آکھو سلام یا حسین۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، نعرہ حیدری۔ نصیر ملت ٻئی طرح فرمیندے۔ نصیر ملت فرمیندے نا، حجت کو تمام کر گیا ہے شبیر، آفاق میں نام کر گیا ہے شبیر، تا حشر نہیں جواب جس کا ممکن، سر دے کے وہ کام کر گیا ہے شبیر۔ اے تاریخ دا ورقہ ولاؤ، 61 ہجری والا۔ یزید کول برداشت۔ یزید نے پنج بندیاں the list روانہ کیتی ہے، جن دے وچ حضرت عبداللہ بن زبیر بن عوام دا ناں ہی موجود ہے۔ اپݨے یزیدیاں کوں آکھݨ لڳا، ایویں کرو، اے بندہ میکوں ملواؤ۔ کئی بندے پچھا، انہاں آکھے، چلو تیݙی عبدالرحمن بن ابی بکر نال تاں کاوڑ ہے، عبداللہ بن عمر نال تاں تیݙی کاوڑ ہے، امام حسین علیہ السلام نال تیݙا غصہ ہے، اے عبداللہ بن زبیر کون ہے؟ انہاں آکھے، پتہ ہے کون ہے؟ انہاں آکھے، کون ہے؟ انہاں آکھے، اے او جوان ہے جیکوں گھٹی محمد ݙتی ہے۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ اچھا، کلی گھٹی نہیں ݙتی، اڳلا ہک لفظ ہے۔ نبی سئیں دی ذات پاک گھٹی جیڑھی شے دی ݙتی ہئی، کلی لعاب دی کائنا ݙتی ہئی۔ نبی سئیں اپݨے منہ وچ پاتی ہئی پنڈ۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ سرائیکی وچ پنڈ، کھجور۔ آقا دی ذات پاک کھجور مبارک دی گٹا کڈھی ہئی کڈھ۔ گٹا کڈھ تے نبی سئیں گودے مبارک کوں بریک، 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 بریک کر تے چٻایا۔ سرائیکی آہدن چتھا۔ بریک جیلے تھی ڳیا نا، آقا دی ذات پاک نے اپݨے ہتھ نال لا تے نہ ݙتی ہئی۔ حضرت عبداللہ دے ہوٹھاں اتے نبی ہوٹھ لا تے انہاں دے جسم وچ منتقل کیتی ہئی۔ کلی خوراک نہ ڳئی ہئی، بلکہ میݙے محمد دا نور ہی رلے ڳیا ہئی، علم ہی رلے ڳیا۔ آہا، واہ، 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 سبحان اللہ، کیا بات ہے۔ جݙݨ انہاں تک بات پہنچی، گرفتار تھئے۔ جیلے آپ تک پہنچے نا، آپ فرمایا، توں حسین دا یار ہیں؟ آپ فرمایا، صرف یار ہاں، وفادار ہاں۔ آہا، کیا بات۔ او آکھے، ایویں کر، چھوڑ ݙے دامن۔ تیکوں پتہ کائنی جیڑھا کجھ میں پچھاں حشر کر ݙے، میں تیرے نال کیا کریساں؟ آپ نے فرمایا، جان آئی ہوندے ناں تے، ویسی ہوندے ناں تے۔ واہ، واہ۔ او آکھے، دامن چھوڑ ݙے۔ آپ فرمایا، کائنا چھوڑیساں۔ او آکھے، پتہ ہے میں تیرے نال کیا کریساں؟ او آکھے، کیا کریسیں؟ او آکھے، میں نا مکہ دے چوک وچ کھڑ کے نا، میں ہک تیر منگویساں، تیر دے اتے تیکوں ٹنگیساں، 8 ݙینہواراں تک تیݙی لاش کھڑیساں، اتوں تمبو کائنا ݙیساں، شامیانہ وی کائنا ݙیساں، دھپ اچ کھڑیساں تے مکے دی دھپ دا تیکوں پتہ ہے۔ آپ فرمایا، ول اڳاں جیڑھی تیݙی حباس ہے او کڈھ۔ آکھݨ لڳے، تیݙی لاش پھٹسی، بو نکلسی، کیڑے نکلسن، لوک نفرت کریسن، ساریں دے سامݨے ٻہہ تے ایہو کجھ اعلان کریساں، جیڑھا نبی دی ذات پاک دا دامن نہ چھڑیسی، اوندے نال یزید حشر ایہو کجھ کریسی۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک فرمایا، ول ہک میں ڳالھ تیکوں کراں؟ آہدے، کر۔ آپ نے فرمایا، ول توں ایویں کر، توں میکوں سولی دے اتے ٹنگ، ایں جسم اچ بو کائنا آسی۔ جسم اچوں کݙاں بو کائنا آسی، ایں جسم اچوں جݙݨ ہی آسی، خوشبو آسی۔ آکھے، خوشبو آسی؟ انہاں آکھے، جی۔ آپ نے فرمایا، اتنی خوشبو کس واسطے آسی؟ آپ فرمایا، ایندے وچ جیڑھی کجھ خوشبو آوݨ دا سبب ہے، او وی ݙساں؟ انہاں آکھے، جی ہاں۔ فرمایا، ایں معدے دے اندر جیڑھی پہلی غذا ڳئی ہئی، محمد دی لعاب ڳئی ہئی۔ اللہ اکبر، اپݨی طبیعت ٹھیک کرو۔ میں لعاب آہدا کھڑاں، طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آکھاں، میں لعاب آہدا کھڑاں، اپݨی طبیعت ٹھیک کرو۔ ہک دفعہ ول آہدا کھڑاں، میں نبی دی لعاب آہدا کھڑاں۔ اللہ دی قسم ہے، جݙݨ حضرت عبداللہ بن زبیر سرکار کوں مکہ پاک دے چوک دے اندر سولی دے اتے ٹنگا ڳیا، حضرت سیدہ اسماء بنت عمیس، آپ جیڑھے نبی سئیں دی پاک بارگاہ دیاں صحابیہ ہن، آپ کوں پتہ چلا 8 ݙینہواراں تھی ڳئے، میرا پتر حالی تک سولی دے اتے ٹنگی تے کھڑے۔ کئی بندے آپ دی خدمت اچ ونڄ تے اطلاع پہنچائی، 8 ݙینہواراں تھی ڳئے، پتر حالی تک سولی دے اتے کھڑے۔ یزید پلیت پارے اتنے سخت ݙیوائی کھڑے تے نہیں پیا لہیندا۔ آپ جیڑھلے توڑ پہنچے، آپ نے اتھائیں کھڑ تے، دور کھڑ تے ہک جملہ فرمایا۔ آپ نے فرمایا، گھوٹ گھوڑی توں لہسی؟ واہ ماں صابرہ، تیری عظمت کوں سلام، واہ ماں شاکرہ، تیری عظمت کوں سلام، واہ عفت ماں بی بی، نہ رنی اے، نہ پٹی اے، نہ کپڑے پھاڑس، نہ وال نوچس، نہ صف ماتم کیتس، نہ گلہ کیتس، نہ شکوہ کیتس، نہ کہیں کولوں ونڄ تے سفارشی رقیہ لکھوا تے آئی اے۔ ہکو جملہ مکۃ المکرمہ دی سرزمین تے کھڑ تے آہدی ہے، گھوٹ گھوڑی توں لہسی؟ واپس پلٹی ہے۔ کہیں پچھا، اے اسماء بی بی، ݙسا تاں سہی، تیرے دل دے اندر بچے دی محبت ذری ہک نہیں آئی؟ آ فرمائی، ایہو جہے لکھاں پتر محمد دے دین توں قربان۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ لکھاں پتر محمد۔ یا رسول اللہ، حق چار یار۔ یا علی۔ انہاں سولیاں دے ٹنگوا تے قربان کیتن۔ تیں ہک ٻال محمد دے دین دے مدرسے چ نہیں پاتا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ۔ آوݨ ݙے قبر دی منزل۔ بیالوجی دا ثواب بھڄیسی ہا۔ ہاں، سچ ہے۔ فزکس دا ثواب بھڄیسی، کیمسٹری دا ثواب بھڄیسی، الجبر دا ثواب بھڄیسی، فیثاغورث دا ثواب بھڄیسی، کوٹ تھیٹا ٹین تھیٹے دا ثواب بھڄیسی۔ بشکی سے؟ لا۔ جیڑھا کجھ پڑھائی ول اونویں نہ بخشیسی۔ واقعی۔ آکھسی بابا، پک اینڈ ڈراپ دی سہولت ݙتی ہاوی، چائی رکشہ ویندا ہئی پچائی۔ سر ہلاؤ، سر ہلاؤ۔ چائی رکشہ ویندا ہئی، پچائی رکشہ ویندا ہئی۔ بیگ وچ کتاباں دا وزن ایݙا ہئی۔ ڈرائیور چیندا ہئی تے ٻاہروں کلی تے ٹنگ کھڑیندا ہئی۔ جیڑھا علم ہݨے رکشے دے ٻاہروں ٹنگا ودے، تہاکوں کینے ٹنگیسی؟ واہ، کیا بات ہے، زندہ باد۔ تے جیڑھا علم سینے نال لڳا ودا ہوندے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد پیر سئیں، زندہ باد۔ جیڑھا علم ٹنگا راہسی، انہیں ٹنگاوݨے۔ ہاں۔ تے جیڑھے علم نے سینے نال لڳݨے ہی، مردے دم تک تہاکوں سینے کولوں جدا نہیں نہیں کرنا۔ بے شک۔ کیا بات۔ ڳالھ لمبی تھی ڳئی۔ حضرت امام حسن بن علی تے حضرت عبداللہ بن زبیر سئیں آپ چلدے چلدے، کھیݙدے کھیݙدے ریت دے ٹٻے دے اتے پہنچے۔ ریت دا ٹٻہ پیا تے پروں کھجیاں دے دھݙ کھڑے ہن۔ کیا؟ کھجیاں دے دھݙ۔ دھݙ سمجھدے وے؟ دھݙ۔ ایں دھݙ اچوں کھجی نکلدی ہے۔ کھبڑے، ڳاچے، ݙوکے، پنڈوں نہیں نکلدے؟ یعنی دھݙ اچوں کشے دی امید کائنی نا۔ دُݙ سکا تھی کھڄی سکوں۔ سکے دُݙ اچ کیا نکلے؟ واہ واہ۔ تے دُݙ ہوندا ہی اوہو ہے۔ ہاں۔ اے جیڑھا ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھے دُݙ۔ ہاں۔ اللہ۔ ایندے چوں نہ ݙکھ دی امید ہے۔ تم اللہ دی، ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھا رہندے، شام کوں گھر آندے، گڈے دی ماں کول پچھدے، اڑی، 12000 the message آ ڳئے؟ واہ واہ پیر سئیں، کیا بات ہے۔ سچ ہے، سچ ہے، سچ ہے۔ حقیقت ہے۔ او مر ڳیا، او مر ڳیا، خدا دی قسم۔ اڳے رناں پائیاں کولوں خرچے گھندیاں ہن۔ حالانکہ قرآن مجید اچ اللہ سئیں آکھے، الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم، فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخاف۔ ہݨ ہک ہک لفظ پکواواں۔ واہ واہ، کیا بات۔ خوب ہے، خوب ہے۔ اللہ سئیں آہدن، رن کوں خرچہ مرد ݙیوے تے ہائے ہائے۔ مر ڳئے تیݙا کوئی۔ کھلݨ دی ڳالھ نہیں۔ رڑھ ڳئے تیݙا کوئی۔ قرآن دے خلاف چلے نا۔ ہائے۔ قرآن آہدے مرد ݙیوے رن کوں خرچہ۔ جی۔ تے مرد آہدے ہاں، گھن۔ رن ݙیوے۔ قرآن دے خلاف ہے نا۔ اوئے، توں قرآن دے خلاف زندگی گزارے۔ ہائے۔ سکھ ہے؟ مشکل۔ ہکو کجھ ݙسا چا، میرا کوئی تیرے نال جھیڑا کائنی، میں تیرا دشمن نہیں، میں تیرا سڄݨ ہاں۔ ہاں، بے شک۔ مارکیٹ پئی ہوندی ہے، رات کوں بند تھئی، ہک ٻیلی لیٹ ہی چائی ودا ہوندے، سیٹی مریندا ودا ہوندے۔ ایویں سمجھو سیٹی مار تے ٻیاں کوں ݙسیندا ودا ہوندے، جاڳدے ہیں۔ ہاں۔ جاڳدے ہیں۔ ایویں سمجھو میں سیٹی مار تے تہاکوں ݙسیندا کھڑاں، جاڳو، ہاں۔ جاڳو، ہائے، جاڳو۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، زندہ باد۔ اپݨی ہٹی بچاؤ، اپݨی مارکیٹ بچاؤ، اپݨے پلازے بچاؤ۔ جے اگر میں آہدا کھڑاں تاں ایہو کجھ آہدا کھڑاں، اپݨی گھر اچ عزت بچاؤ۔ بے شک۔ سچ ہے۔ دُݙ۔ ہاں، کھڄی۔ ول چلے ڳیا سے پر۔ 2 منٹ رہ ڳئے، میں ڳالھ مکا گھنساں۔ جی، کوئی نہ۔ میکوں پتہ ہے، میکوں ہی پتہ ہے، میکوں ہی پتہ ہے۔ تہاݙیاں جلدیاں دا میکوں ہی پتہ ہے۔ آہا۔ چس صرف ایہا تقریر دی وے۔ آہا۔ مسیتاں خالی ہن۔ سچ ہے۔ بس۔ عمل ہی ہو۔ چس اتھائیں وے۔ چلو، چلو، ایندا وقت ہووے ول میں جھٹ۔ چلو۔ دُݙ کھڑے ہن ٹٻے دے اتے جڑے حضرت عبداللہ بن زبیر۔ آ فرمایا، حسن سئیں، کاش اے کھڄیاں ساویاں ہوندیاں نا، پنڈوں لڳیاں کھڑے ہوئے نا، بکھ لڳی ہے، کھا تاں گھنوں ہا۔ ہݨ توجہ کریں، امام حسن بن علی سئیں عبداللہ بن زبیر سئیں کوں فرمایا، اساں کہیں ٻئے دیاں منتاں کرنیاں، ہݨے ڄلدے ہیں، ساوا کر تے کھا تے واپس پئے۔ اللہ۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ علامہ عبدالرحمن جامی سئیں لکھی ٻیٹھے۔ آپ جلے ڳئے نا، ٻنے تے ٻہہ ڳئے۔ کیندے تے؟ ٻنے۔ ٻنا، ٻنا سمجھدے ہو؟ جی، جی۔ ہݨ ہک ہک ڳالھ دی استاد جی وضاحت تاں کرݨی پوسی۔ ٻنا۔ کھڑے دے ہی ہیں۔ اے ٻنا، اے وگھے دا ٻنا ہوندے، قلعے دا ہی ٻنا ہوندے تے مربعے دی تاں باؤنڈری ہوندی۔ ہاں۔ او جیڑھے کراڑ پہلے پتھر پور ڳئے ہن۔ ٻنے توں مردے پئے۔ جی ہاں جی۔ اچھا، کراڑ اللہ دی قسم ہے، بھاویں کراڑی رن دے پتر ہن، خدا دی قسم ہے، ایݙے کچھائی دے پکے ہن، ایݙے کچھائی دے پتے ہن، 1 انچ دا فرق کائنی وے استاد جی۔ کیا بات ہے۔ ہن بھاویں کراڑی دے پتر۔ کیا بات ہے جی، زندہ باد۔ پتھر اڳاں پچھاں کائنی تھیا، ٻنا۔ ہاں۔ اے ٻݙ مر ونڄݨ دا مقام ہے مسلماناں واسطے۔ بے شک۔ یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغاں بھی ہو، تم سبھی کچھ ہو، یہ بتاؤ مسلمان بھی ہو؟ مسلمان بھی ہو؟ ہائے ہائے۔ مسلمان دی نشانی کیا ہے؟ جیندی اکھ کولوں مال بچے۔ ہاں۔ عزت بچے، جیندے ہتھ کولوں مال بچے، ہتھ کولوں مال محفوظ ہووے، عزت کولوں۔ اکھ کولوں۔ ہاں۔ اکھ کولوں عزت مآب۔ ہاں، نہ عزت بچی ہے۔ ہائے ہائے۔ اللہ، معافی۔ دفتراں اچ ونڄو، رولے پئے کھڑے۔ معافی۔ یا ایویں دفتر دی ڳلی چوں ٹپدے، دیوار اتے لکھن، "کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔" ہاں۔ ݙر ڳیوسے بھئی متاں کوئی ڳالھ اڳاں پچھاں تھی ونڄے۔ دفتر اچ وڑ ڳیوسے، وݙا سارا افسر ٻیٹھا، اتوں لکھن دے، "وقولوا للناس حسنا"، لوگوں سے اچھا سلوک کریں، ٹیبل دے تلوں مݙی ویندی پئی ہے تے آندی۔ واہ واہ۔ کتھاں مسلمان ڳولوں، کتھاں ڳولوں، کتھاں ڳولوں؟ جیڑھے ملک اچ نقل 1000 روپے اصل نال ملے، اصل ݙیسو نوٹ، نقل کاغذ ݙیسن۔ اے او ملک ہی ہے۔ ہائے ہائے ہائے۔ جتھاں اصل کاغذ ݙے تے چھٹی ہے، چھٹی ہے۔ نیورو سرجن چیک کرواؤ، دماغ ختم ہے۔ ٻنے تے بحریہ، جیݙے باغ کھڑا ہے، اوݙے کنڈ کر ٻیٹھے، جیݙے مدینہ، اوݙے منہ کر ٻیٹھے۔ عبداللہ بن زبیر سئیں فرمایا، "اندر تے ڄلو، دعا منگو"، ٻیٹھے ریہے۔ حضور اندر ڄلو، دعا منگو، ول ٻیٹھے ریہے۔ تریجھی دفعہ ول آکھے نے، "اندر دعا منگو چا تے ڄلو"، تے ول ایویں اٹھی تے کپڑے چھنڈے تے اڳاں ٹرے۔ آپ فرمایا، تساں فرمایا، دھوڑ ساوے تھی ویسن تے پنڈوں لڳ ویسن۔ آپ فرمایا، پچھاں مڑ تے ݙیکھ۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ عبداللہ بن زبیر فرمیندن، میکوں قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت وچ میری جان ہے، پچھاں مڑ تے دھوڑ ساوے تھئے کھڑے۔ پنڈوں لڳیاں کھڑیاں، جھونا ݙتم، پنڈوں چݨ تے کھاندا آیاں تے مدینے پاک پہنچا۔ حضرت عبداللہ بن عمر سئیں ودے کھل تے فرمایا، آپ فرمایا، مردیاں کوں زندہ کر آئے وے۔ میں آکھیا، سوہݨا، قبرستان کائنی سڳے۔ آپ فرمایا، ضروری کائنی کہ قبرستان اچ ہی مردہ ہوون۔ او دھوڑ نہ کھڑے ہن۔ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، ٻئی ڳالھ سݨدے وے؟ انہاں آکھیا، کیا؟ آپ فرمایا، حسن سئیں باغ اچ کائنی ڳئے، نہ دعا منگی نے، نہ برکت آلے ہتھ چاتے نے، نہ پھوکا ݙتے نے۔ آپ فرمایا، کیا کیتے نے؟ آپ فرمایا، کنڈ کر ٻیٹھن۔ عمر سئیں دے وݙے پتر عبداللہ سئیں سکوت اختیار کیتے، چپ چا کیتے۔ پر جیلے بات آئی ہے محدثین دے ہتھ اچ، انہاں کمال عقائد دے نکتے بیان کیتے۔ آپ فرمایا، او ہک ہوندے منہ، ٻیا ہوندے کنڈ۔ بندہ چنڳا او نہیں ہوندا جیڑھا کہیں دا منہ سنڄاݨے، بندہ چنڳا او ہوندا جیڑھا کہیں دی کنڈ سنڄاݨے۔ واہ، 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 نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نہایت ہی عالمانہ، فاضلانہ، محققانہ، نورانی، روحانی، پرکیف وجدانی بیان اور سنہری اقوال۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔